مباراة كأس العالم؟ والله حقيقة يعني هو ممكن يكون أحلى final كأس عالم بالتاريخ، بسبب يعني أول شيء النتيجة، ميسي ومبابي، يعني كان نهائي مختلف بدولة يعني رائعة مثل قطر، أخواننا القطريين. زين، وش رايك في خليجي 25؟ والله بصراحة تنظيم رائع، واللي عجبني أكثر هو أداء المنتخب بالبطولة، وصلوا النهائي وإن شاء الله نكملها، وبالتوفيق الأخوان العمانيين وللمنتخب العماني. من اللعيبة اللي اعجبوك في منتخب العراق؟ والله يعني كتاريخ له حاليا؟ لا، حاليا. حاليا والله برغام عمو والحارس. زين، ولو رجعنا حق التاريخ؟ تاريخ والله عمو الكثير، يعني عدنان حمد، عدنان درجال، نشأت أكرم، يونس محمود، أحمد راضي، ناظم شاكر، يعني الكثير عمو. احنا حققنا بطولة الخليج 3 مرات، بال79، 84، 88. هو بصراحة هذا كان جيل ذهبي، صعدنا لكأس العالم، وأتمنى يعني يتكرر هذا الشيء. إن شاء الله. إن شاء الله. إن شاء الله، وإن شاء الله أنت تكون الجيل الذهبي القادم للمنتخب العراقي. بإذن الله عمو، أتمنى هذا الجيل يعني يحقق شيء.